السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ حمد باري تعاليٰ اهو الله ئي آهي جنهن اهو الله ئي آهي جنهن جنهن ست زمينون ست آسمان ڇهن ڏينهن ۾ پيدا ڪيائين پوء عرش کي پيدا ڪرڻ جو ارادو ڪيائين الله اڪيلو آهي، الله ڄاڻندڙ آهي، اهو الله ئي آهي جنهن، جيڪو پنهنجي رحمت برسات کان اڳ خوشخبري ڏيندڙ هوائون موڪلي ٿو، ڪڪرن کي وسائي ٿو، هر قسم جا ميوا اپائي ٿو. الله روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. اهو الله ئي آهي جنهن. هر شيء اوڀر اپايائين ۽ ان جي ذريعي ساوڪ کي ڦٽايو، جنهن مان سٿيل داڻا سنگ اپايائين، کجين جي ٻور مان گوشا. الله جيڪو معبود برحق ۽ مقصود مطلق آهي، اهو الله ئي آهي جنهن. جنهن رات کي سڪون بخشيندڙ بنايو ۽ سج ۽ چنڊ کي وقتن جي حساب لاء پيدا ڪيائين جيڪي هڪ ٻين کان اڳرائي نه ٿا ڪن. الله عام ۽ خاص تي بي حد رحم ڪندڙ آهي. اهو الله ئي آهي جنهن. تارن کي مقرر فرمايو ته جيئن انهن جي ذريعي خشڪي ۽ سمنڊ جي اوندهه ۾ رستا لهو ۽ ککڙيء کي ڦٽائي ٿو. عظيم خدا الله هر قسم جي تعظيم ۽ اعليٰ شان آهي. اهو الله ئي آهي جنهن ۽ رات ۽ ڏينهن جي اچ وڃ ۾ انهن جي گهٽ وڌ ۾ سمنڊ ۾ ٻيڙين سان شين جو هلڻ جيڪي ماڻهن کي فائدو ڏين ٿيون. الله عبادت جي لائق آهي، رحم ڪندڙ آهي. اهو الله ئي آهي جنهن انگور ۽ زيتون ۽ ڏاڙهن جا هڪ جهڙا ۽ مختلف قسمن جا باغ آهن، انهن جي ميون انهن جي پچڻ ڏانهن ڏسو، بيشڪ انهن ۾ نشانيون آهن. جيڪو عام ۽ خاص کي بخشيندڙ آهي، رحم ڪندڙ آهي، اهو الله ئي آهي جنهن. هر قسم جا جانور پکيڙيائين، رت ۽ ڇيڻي جي وچ مان کير پيدا ڪيائين، جيڪو عزت ۽ عظمت جو مالڪ آهي، روزي ڏيندڙ، رحم ڪندڙ آهي. اهو الله ئي آهي جنهن رڍن مان نر ۽ مادي، ٻڪرين مان نر ۽ مادي پيدا ڪيائين. ۽ اٺن مان نر ۽ مادي ۽ ڳئون مان نر ۽ مادي پيدا ڪيائين. خدا الله هر شيء کي پيدا ڪندڙ آهي. اهو الله ئي آهي جنهن جاندار کي بي جان مان، بي جان کي جاندار مان پيدا ڪيائين. ساهه واري کي سڪي مان، سڪي کي ساهه واري مان پيدا ڪيائين. سڀ ثنا، حمد، تعريفون الله لاء آهن. الله معبود هڪ آهي، ان کان سواء ڪو معبود ناهي. اهو الله ئي آهي جنهن پيدا ڪيائين ماکيء جي مک، ٺاهي ٿي جبلن، گهرن ۽ وڻن ۾. مانارن ۾ هر قسم جي ميون سان رنگا رنگي جنهن ۾ تندرستي آهي. ماڻهن لاء بيشڪ ان ۾ نشاني آهي، الله خالق خلقيندڙ آهي. اهو الله ئي آهي جنهن. اهو ئي آهي جنهن هلايا ٻه سمنڊ، هي مٺو آهي تمام مٺو ۽ هي کارو آهي تمام ڪڙو ۽ رکيائين ان جي وچ ۾ پردو، روڪيل آڏ، الله الرحمان الرحيم آهي، رحم ڪندڙ آهي. اهو الله ئي آهي جنهن خلقيو انسان کي ڏاڍي سهڻي صورت ۾، اول آخر ظاهر و باطن رئوف رشيد ڪريم حڪيم آهي. ڪريم رحيم آهي، خاص ۽ عام تي احسان رحم ڪندڙ آهي. اهو الله ئي آهي جنهن. پنهنجي رب الله کان دعا گهرندا آهن ته جيڪڏهن اسان کي صالح اولاد ڏيندين ته شڪر ڪندڙ ٿينداسون. الله لائق تعظيم آهي، غمٽار آهي، مهربان آهي. اهو الله ئي آهي جنهن. مٺوء جون آسون اميدون پڄائي، مطلب نيڪ مقصد حاصل ٿين، خوشين سان ڀريو جهوليون ڀريو. ماضي، حال، مستقبل ۾ ٻاجهارا ٻاجهه ڪريو، رحم ڪرم. الله ٻاجهارو، بردبار، مهربان، رحم ڪندڙ آهي. اهو الله ئي آهي جنهن. جيڪو راحت رسائيندڙ، خاص ۽ عام تي احسان ڪندڙ آهي، جنهن جي رحمت دنيا ۾ عام ۽ آخرت ۾ مؤمنن لاء خاص آهي. دنيا به ڀلي ڪري ۽ آخرت به ڀلي، خوشيون، خوشحال، خوشحالي عطا ڪري. الله مهربان آهي، اهو الله ئي آهي. جنهن جنهن جي رحمت وسيع آهي، سڪون ڏيندڙ آهي، روزي ڏيندڙ آهي، رحم ڪندڙ آهي، جيڪو بخشڻهار مهربان آهي، ڪرم، رحم ڪندڙ آهي، اهو الله ئي آهي جنهن.